دروت و سلام، مہروانیں چاروک و شرپداریں گوشداروکاں، گوں نوکیں روچ، گوں نوکیں ولاگے ءَ شمئے خدمت ءَ ساڑی آں۔ منی سلاماں قبول کنے، ہر جاگہ ءَ شاد و آباد باتے۔ مہروانیں چاروکاں، چونکہ بلوچستان ءِ جتائیں دمگاں سیاسی ماحول گرم ایں اور سیاسی ماحول ءِ توکا باز گہما گہمی اتکا و سیاسی ہما ایکٹیویٹیز گوں جوانیں رنگے ءَ بندات بوتگاں۔ تو ہمے رنگ ءَ کہ استیں بلوچستان ءِ تیوگیں دمگانی توکا ہم بازیں گیشتریں دمگانی تہا سردی ہم بندات بوتا، بلے سیاسی ہم ماحول کہ استیں، سیاسی ماحول ءِ ہما گرما گرمی ءَ موسم ءِ سارتی و موسم ءِ سردی ءَ را کہ استیں آئی ءَ را، مطلب اش کہ وتی پنجگانی تہا کرتا اور آئی ءَ را نزور ترینتا۔ منی گوشگ ءِ مقصد، منی گوشگ ءِ مول مراد اش انت کہ چونکہ تیوگیں ملک ءِ توکا سیاسی ہما چست و ایر گوں مزنیں کہ استیں جوانیں رنگے ءَ بندات بوتگاں اور انچو کہ الیکشن کمیشن ءَ وتی الیکشن ءِ کہ استیں اعلان کرتگ ءَ، تو جنوری فروری ءِ ماہ ءِ توکا تو اے درمیان ءَ ہرچی کہ ماہ ہستاں، اے پہ ہما سیاسی مردمانی واسطہ یا کہ پولیٹیکل ایکٹیوسٹ کہ ہستاں، آیانی واسطہ سکا باز اہمیت داراں، ارزشت داراں۔ تو چونکہ ما پنجگور ءِ کہ استیں تہا نشتگاں، تو پنجگور ءِ مئے سیاست ءَ چارگ آیاں اور مکران ءِ خصوصاً سیاست ءِ بابت ءَ ما جہد کناں کہ گپ بجناں، بلے منی کہ استیں مروچی مستریں بنگپ چونکہ سیاسی ہما ایکٹیویٹیز بندات بوتگاں، تو پنجگور ءِ سیاسی ماحول ءِ توکا کہ استیں چہ رنگ ءَ گرمی اتکا اور چہ رنگ ءَ ایکٹیویٹیزانی توکا اضافہ اتکا، تو من جہد کناں کہ آیانی بابت ءَ مختصر شمارا سرپدی بدیاں اور تاکہ الیکشن نیاتکا و الیکشن کہ استیں سر نہ بوتا، من جہد کناں کہ ہمک ہفتگ ءِ تہا وتی کہ استیں تجزیہ یا کہ وڑی نہ وڑی ءَ کہ استیں پنجگور ءِ سیاسی ماحول ءِ سرا گپ و تران بکناں گوں شما اور شمارا سرپدی بدیاں۔ چونکہ پنجگور ءِ توکا ہنچو کہ پیسرا یک ولاگے ءِ توکا من گوشتگ کہ تیوگیں بلوچستان ءِ توکا چہ گیشتریں ہما ایکٹیویٹیز کہ 3 و 4 ماہ بوتا، آ پنجگور ءِ توکا زیادہ بوتگاں۔ اور پنجگور ءِ ہما آبادی ءِ کہ استیں لحاظ اگہ آبادی ءِ تناسب اگہ بچارے، ما ہمے گوشاں کہ پنجگور ءِ آبادی اگہ 10 لکھیں تو تنی وقتی کم سے کم اگہ سیاسی پارٹیانی ہما شمولیتانی ہما تعداد ءَ ما بچاراں تو ما اے گپ ءَ گوشت کنیں کہ 10 لکھ مردم ءِ جاگہ ءَ کہ استیں 25 تا 30 لکھ مردم ءَ جتائیں پارٹیانی توکا کہ استیں شمولیت کرتا و چہ وتی جتائیں پارٹیاں کہ استیں آیاں استعفی داتا۔ مہروانیں چاروک و شرمندیں گوشداروکاں، چونکہ آ سیاسی ٹیکٹس آں، سیاسی ٹیکٹسانی بابت ءَ ما گپ نہ جناں۔ اگہ یک مردمے شمولیت کن تو آ یکیں مردم گوشی کہ من صدانی حساب ءَ مردم ءِ ہمراہی ءَ شمولیت کرتا۔ اگاں 100 مردم شمولیت کن تو آ گوشاں کہ ما ہزارانی حساب ءَ کہ استیں اے سیاسی پارٹی ءِ توکا شمولیت کرتا تاکہ آ وتی ہما سیاسی بستار کہ استیں آرا کم و گیشتر بکناں اور ہما سیاسی پارٹی ءَ کہ شامل بوگا ایں وتی ہما ارزشت ءَ گیشتر کنگ ءِ جہد ءَ بکناں۔ مہروانیں چاروکاں، پنجگور ءِ توکا کہ استیں بازیں پارٹی استاں، آ ایکٹیویٹیز کنگا آیاں۔ کہ آیانی توکا سر فہرست اگہ من بگوشاں کہ بی این پی عوامی اور نیشنل پارٹی اور بی این پی مینگل اور مسلم لیگ نون، پیپلز پارٹی، حق دو تحریک اور اشی ہمراہی ءَ جماعت اسلامی کہ استیں اور جماعت اسلامی اور اے پارٹیانی چہ ابید پنجگور ءِ توکا بازیں ہما آزاد امیدوار کہ ہستاں، آ جوانیں رنگے ءَ کہ استیں سیاسی میدان ءَ آیاں دور کرتا و سیاست ءَ کہ استیں آؤکیں وقت ءِ توکا دلمانگ ءَ۔ بلے چوش کہ اگاں ما شمولیت ءِ حوالے ءَ گپ بکنیں، تو شمولیت ءِ حوالے ءَ پنجگور ءِ توکا دو سیاسی پارٹی بوتا کہ آیانی شمولیت ءِ کہ استیں یک مقابلہ ءِ درمیان ءَ بوتا۔ اگاں یک مردمے ءَ شمولیت کرتا تو 100 پیش دارگ بوتا، اگاں 100 ءَ کرتا تو کہ استیں ہزارانی حساب ءَ پیش دارگ بوتا۔ تو نیشنل پارٹی اور بی این پی عوامی ءِ درمیان ءَ یک بلاہیں کہ استیں مقابلہ ءِ بوتا شمولیت ءِ۔ آ شمولیتانی پراسس یا کہ تسلسل ہنگت ءَ نہ پرشتا، روگا ایں، بلے یک دو روچیں پنجگور ءِ توکا سیاسی ماحول کمو گیشتر کہ استیں گرم بوتا اور چونکہ بی این پی عوامی اقتدار ءِ توکا بوتا تو بی این پی عوامی اقتدار ءِ وجہ ءَ چہ بازیں مردم آیاں چہ ناراض بوتگ انت تو آیاں چہ وتی پارٹی ءَ کہ استیں دستکشی ءِ وتی جار جتا اور نیشنل پارٹی ءَ یا کہ بی این پی مینگل ءَ کہ استیں شامل بوتگ۔ بوتگاں، لیکن گیشتر مردم کہ شامل بوتگاں آ واجہ رحمت صالح صاحب ءِ سروکی ءَ آ نیشنل پارٹی ءِ توکا شمولیت کرتا۔ اور من اے بابت ءَ شمارا گیشتر گوشاں کہ شمولیت کنوکانی توکا عام ورکر نہ بوتگاں، بلکیں بی این پی عوامی ءِ ہما خاصیں کسیں ضلعی قیادت یا کہ آئی ءِ مرکزی مردم، آئی ءِ سنٹرل کمیٹی ءِ ممبر بوتگاں۔ تو گوشت کنے کہ پارٹی ءِ کسیں 20 و 25 سال ءَ چہ آئی ءَ گوں سیاسی کسیں نزدیکی کنوکیں ہما جوانیں کسیں سنگت کہ بوتگاں، آیاں چہ وتی پارٹی ءَ جتا بوگ ءِ اعلان کرتا اور نیشنل پارٹی ءِ توکا شمولیت کرتا۔ نیشنل پارٹی ہم ایکٹیویٹیز کنگا ایں اور چونکہ بی این پی مینگل کسیں آئی ءِ ایکٹیویٹیز آ اندازہ ءَ نہ بوتگاں، بلے دو سے روچیں پدا کسیں چونکہ بی این پی مینگل ءِ مرکزی رہنما واجہ حاجی زاہد بلوچ ءَ پنجگور ءِ توکا اتکگ و ساڑی ایں۔ تو حاجی صاحب ءَ ہم کسیں گوں وتی ٹیم ءِ ہمراہی ءَ واجہ حاجی عبدالغفار صاحب کہ آ ڈسٹرکٹ ءِ پریزیڈنٹ ایں، آیانی کسیں جد و جہد و ہمراہی ءَ آیاں پولیٹیکل چست و ایرانی کسیں یک نوکیں کسیں بنداتے کرتا۔ اور ایشی ءَ چہ علاوہ چونکہ اگاں ما مسلم لیگ نون ءِ گپ ءَ مکناں، مسلم لیگ نون ءِ کسیں ایکٹیویٹیز پنجگور ءِ کسیں الیکشن ءِ حوالے ءَ، پنجگور ءِ پالیٹکس ءِ حوالے ءَ اگاں آ وڑ نہ بوتگاں، بلے چونکہ برزا من گندگ آیاں، چہ مرکزی سطح ءَ من گندگ آیاں، چونکہ مسلم لیگ نون ءِ ہما کسیں رہنما ہستیں، آئی ءِ مرکزی صدر ہستیں، واجہ میاں نواز شریف صاحب، آئی ءَ کسیں بلوچستان ءِ توکا آئی ءَ انٹری داتا اور آئی ءِ انٹری دئیگ ءَ چہ رند بلوچستان ءِ کسیں پالیٹکس ءِ توکا، بلوچستان ءِ سیاست ءِ توکا یک بلاہیں گہم گہمی پیداگ ایں اور منی اشکنگ ءِ مطابق ءَ چہ پنجگور ءَ یا کہ مکران ءِ جتائیں ہلک و دمگاں ہما آزاد امیدوار کہ بوتگاں یا کہ سیاسی پارٹیاں چہ سیادی داروکیں مردم بوتگاں، آیاں گوں جوانیں رنگے ءَ کسیں وتی ہمے وتی کمر بستا اور کسیں وتی سرینارا بستا قول بلوچانی اور دیم پہ مسلم لیگ نون ءَ شمولیت کنگ ءِ واسطہ آ کسیں ساڑی و تیاراں۔ تو میاں نواز شریف ءِ آیگ ءَ چہ رند بلوچستان ءِ سیاست ءِ توکا یک جوانیں اثرے کپی، بلے ما ہمے سرپد باں کہ اثر ہما مردم کہ استیں دور دیاں کہ آ چوناہا کہ استیں آ چما وخت و زمانگاں چما تاریخ ءَ اگاں بچارے، آ ہمک وخت ءَ ہما پارٹی کہ آ اقتدار آئیگی بوتا تو آ مردماں گیشتر کہ استیں ہمایاں جد و جہد کرتا کہ ما ہما برسر اقتدار آؤکیں پارٹی کہ آؤکیں وخت ءَ کہتیں ما آئی ءِ توکا شامل بباں۔ لیکن اے شامل بوگ ءِ توکا ما ہمے سرپد بیں کہ پنجگور ءِ سیاست ءَ را کہ استیں آ رنگی ءَ آ اثر انداز بوت نہ کن۔ پنجگور ءِ سیاست ادا کہ استیں گوں لہتیں مردم ءَ بندوکیں اور چونکہ جمعیت علماء اسلام ہم وتی جاگہ ءَ یک طاقتے، یک قوتے داری اور جمعیت علماء اسلام ءِ ہم بازیں امیدوار کہ آئینی توکا صوبائی اسمبلی ءِ کہ استیں یک نیمگے ءَ واجہ حاجی عطا اللہ صاحب اور دومی نیمگ ءَ کہ استیں حاجی عبدالعزیز صاحب ءَ را عنقریب ٹکٹ کہ استیں ایشو کنگ باں اور آئی چی علاوہ قومی اسمبلی ءِ واسطہ کہ استیں نامداریں سیاسی سروک و زانتکار یا کہ نامداریں کہ استیں بیوروکریٹ واجہ سردار ظفر اللہ گچکی صاحب ءَ را کہ استیں قومی اسمبلی ءِ ٹکٹ دئیگ بوگا ایں۔ تو آئی ءَ چہ علاوہ نیشنل پارٹی ءِ نیمگ ءَ اگاں ما بچاراں تو یک نیمگے واجہ منی اندازہ ءِ مطابق ءَ تنی وقتی چونکہ ٹکٹ بہر و بانگ کنگ نہ بوتگاں، بلے ما ہمے منی تجزیہ ءِ اندازہ ایش انت کہ صوبائی اسمبلی ءِ یک نیمگے کہ استیں واجہ رحمت صالح صاحب نیشنل پارٹی ءِ یک ہما سالڈیں یا کہ جوانیں امیدوار انت کہ گیشتر امکانات ہمیش انت کہ پارٹی کہ استیں آئی ءِ پارٹی کہ استیں آئی ءَ را ٹکٹ داں۔ اور دومی نیمگ ءَ چہ ہم نیشنل پارٹی چونکہ جمہوری یک پارٹی ہے، تو آ پارٹی ءِ توکا بازیں امیدوار کہ استاں، آئی ءِ توکا واجہ پلین بلوچ، واجہ حاجی محمد اسلام صاحب کہ آ گوستگیں دور زمانگ ءَ کہ استیں 2013 تک 18 آ صوبائی اسمبلی ءِ ممبر بوتا۔ آئی ءَ چہ علاوہ واجہ چیئرمین شعیب صاحب کہ آ پنجگور ءِ توکا سیاسی حوالے ءَ یک نام و تواری داری، تو اگاں سیاسی پرشت و پروش ءِ حوالے ءَ اگاں ما بچاراں، تو ہمے گوشگ بی کہ واجہ اسد اللہ صاحب، اسد اللہ صاحب پرشت و پروش ءِ حوالے ءَ سکا باز نامدار ایں، بلے چیئرمین شعیب صاحب ہم کہ استیں پرشت و پروش ءِ حوالے ءَ یا کہ کہ استیں پارٹی آناں جوڑینگ و پارٹیانی کہ استیں تہا اتفاق کنگ یا کہ جتائیں مردمان ہما پارٹی ءِ توکا آرگ ءِ آ باز کہ است صلاحیت استاں۔ تو واجہ چیئرمین شعیب صاحب ءَ چہ علاوہ واجہ ایڈوکیٹ شہباز طارق صاحب ہم چونکہ یک وانندہ مردمے، یک زانتکاریں مردمے، اگاں ما بگوشاں کہ پنجگور ءِ پولیٹیکل ہما سروک کہ استاں، آیانی توکا گیشاں چہ گیش تعلیم یافتہ تریں یا کہ وانندہ مردم کہ استیں، آ واجہ شہباز، ایڈوکیٹ شہباز طارق صاحب ایں۔ آ ہم نیشنل پارٹی ءِ بوت کنت کہ امیدوار یا کہ ٹکٹ ہولڈرے جوڑ بوت کرت بکن، بلے تنی وتی ہچ گوشت نہ بی۔ اور چونکہ قومی اسمبلی ءِ حوالے ہم نیشنل پارٹی ءِ باز مردم گوشگا انت کہ واجہ پلین صاحب ءَ را ٹکٹ دئیگ بی، باز مردم گوشگا انت کہ چہ بلیدہ ءَ کہ استیں یک نامداریں سیاسی سروکے، آ زوتاں چہ زوت نیشنل پارٹی ءِ توکا شامل بیت و آئی ءَ را قومی اسمبلی ءِ ٹکٹ دئیگ بی۔ اور گیشتر امکانات ہم ہمیش انت کہ واجہ جام محمد بلیدئی کہ آ نیشنل پارٹی ءِ مرکزی جنرل سیکرٹری ایں، آر ہم ٹکٹ ءِ دئیگ ءِ امکانات ہستاں۔ تو ایشی ءِ حوالے ءَ اگاں ما بی این پی عوامی ءِ بابت ءَ بچاراں تو بی این پی عوامی ہم پنجگور ءِ توکا آئی ءِ یک بازیں کسیں ووٹ آئی ءِ ہستاں، مطلب اش کہ آئی ءِ جوانیں پوزیشن ءِ، گو کہ آئی ءِ پوزیشن ءَ را کسیں لہتیں وقت بی کہ ایدگہ پارٹیاں سکا باز اثر انداز کرتا، بلے منی معلومات ءِ مطابق اش انت کہ بی این پی عوامی ءِ کہ استیں یک نیمگی ءَ واجہ اسد اللہ بلوچ آئی ءِ کنفرم کہ استیں امیدوار ایں بی این پی عوامی ءِ، اور دومی نیمگا ہم واجہ اسد اللہ صاحب ہم کہ استیں وتی پارٹی ءِ چہ دوئیں نیمگا صوبائی اسمبلی آنی امیدوار ایں اور قومی اسمبلی ءِ واسطہ کہ استیں آئی ءَ واجہ نور احمد بلوچ ءَ را ٹکٹ دئیگ ءِ کہ استیں اشارہ داتگ کہ قومی اسمبلی ءِ واسطہ آ کہ استیں منی امیدوار ایں۔ تو ما ہمے سرپد بیں کہ دگہ یک ما شمارا اہمیں یک نیوزے دئیگ لوٹاں کہ بی این پی عوامی ءِ توکا آؤکیں روچانی توکا کہ استیں یک اہمیں شخصیتے، سیاسی سروکے یا کہ سیاسی ووٹ بینکے ءِ واہند کہ استیں واجہ غلام جان بلوچ کہ وقت و زمانگ ءَ گو کہ آئی ءِ ووٹ بینک ءَ را ہنو اثر کپتا بازیں پارٹیانی وجہ ءَ یا کہ چہ آئی ءِ سیاسی دوری ءِ بوگ ءِ وجہ ءَ، لیکن منی اشکنگ ءِ مطابق اش انت کہ واجہ غلام جان بلوچ عنقریب بی این پی عوامی ءِ توکا شامل بیت ایں اور اے امکانات ہم ہستن کہ بی این پی عوامی ءِ نیمگ ءَ چہ واجہ کہ استیں غلام جان بلوچ ءَ را گوستگیں کہ استیں ایم پی اے بوتا اور گوستگیں تحصیل ناظم بوتا اور گوستگیں صوبائی وزیر ماحولیت بوتا۔ اگاں واجہ غلام جان بلوچ، میر غلام جان اگاں بی این پی عوامی ءِ توکا شامل بہ بیت تو بوت کن کہ آئی ءَ را ہم کہ استیں صوبائی اسمبلی ءِ ٹکٹ دئیگ بہ بیت، لیکن اے قبل از وقت ایں، ایشی ءَ را من کنفرم گوشت نہ کناں، لیکن اے امکانات موجود ایں۔ اور دومی نیمگا اگاں ما آزاد امیدوارانی تہا بچاراں، چونکہ واجہ کفایت اللہ بلوچ گوستگیں وقتا بی این پی مینگل ءِ کہ استیں ضلعی صدر بوتا دو سئے رندا، اور چہ آئی ءَ چہ رند آئی ءَ بی این پی مینگل ءَ را یلہ داتا و پدا بی این پی عوامی ءِ توکا شمولیت کرتا، لیکن بی این پی عوامی ءِ توکا پنچ و شش و ہفت ماہ چہ رند آئی ءَ کہ استیں دلپروشی ءَ وتی اظہار کرتگ ات و آئی ءَ پارٹی یلہ داتگ۔ تو ہنو کہ استیں آزاد پینل ءِ امیدواری ءِ نیمگ ءَ کہ استیں آ ہم میدان ءَ آہتا اور آ جوانیں رنگی ءَ جد و جہد کنگ ءَ ایں۔ اور آ چونکہ آئی ءِ ہما جد و جہد سرفیس ءَ چو آیگ ءَ نہ ایں، بلے منی معلومات ءِ مطابق آ جوانیں رنگی ءَ گوں جوانیں جوش و جذبہ ءَ آ کہ استیں وتی جد و جہد ءَ کنگ ءَ ایں۔ اور واجہ کہ استیں اگہ حق دو تحریک ءَ ہم ما بگوشاں، چونکہ گوستگیں دو روچ ءَ چہ پیسر واجہ مولانا ہدایت الرحمان صاحب چونکہ حق دو تحریک ءِ سربراہ ایں اور جماعت اسلامی ءِ صوبائی جنرل سیکرٹری ایں، آ پنجگور ءِ توکا آئی ءَ آہتگ ءَ، آئی ءَ دورہ کرتگ ءَ، تو آئی ءَ وتی دورہ ءِ دوران ءَ، وزٹ ءِ دوران ءَ جتائیں سیاسی پارٹیانی ہما سروکاں اور جتائیں سیاسی مردماں گوں آئی ءِ کہ استیں گیدرنگ بوتگ اتاں، نند و نیاد بوتگ اتاں اور امید ہمیش انت کہ ہم پنجگور ءِ اہمیں لہتیں شخصیات کہ ہستاں، آ پنجگور ءِ سیاست ءِ توکا مطلب اش انت کہ بوت کنت کہ حق دو تحریک ءِ نیمگا آ واجہ مولانا ہدایت الرحمان صاحب ءِ ٹکٹ ہولڈر جوڑ بہ باں اور آیانا ٹکٹ دئیگ بیت ایں۔ اور انچو کہ گوستگیں روچا مولانا ہدایت الرحمان صاحب ءَ اے ہم اشارہ داتگ ات کہ آ بوت کنت کہ بلیدہ ءِ، کیچ، بلیدہ اور کہ استیں پنجگور ءِ ہما قومی اسمبلی سیٹ ہستیں۔ آئی ءَ گوشتگ ات کہ ما بوت کنت کہ ما قومی اسمبلی ءِ سیٹ ءِ سرا چہ پنجگور و بلیدہ ءَ کہ استیں ما ہم الیکشن بہ لڑاں، آ لیکن کنفرم نہ بوتا۔ اور آئی ءَ چہ علاوہ واجہ ڈاکٹر ظفر اللہ بلوچ، کہ آ کسیں گوستگیں صوبائی وزیر اور بی این پی عوامی ءِ سروک واجہ اسد اللہ بلوچ ءِ مستریں براس ایں۔ اگاں من بگوشاں کہ واجہ ظفر اللہ بلوچ، ڈاکٹر ظفر اللہ صاحب، آ واجہ اسد اللہ صاحب ءِ یک اندازہ ءَ سیاسی استاد ہم بوت کرت کن کہ آئی ءِ مستریں براس انت تو آئی ءَ گیشتر کسیں من چو سرپد بباں کہ وقت و زمانگ ءَ چہ ڈاکٹر ظفر اللہ صاحب چونکہ سیاسی یک جوانیں فگرے بوتا، بی ایس او ءِ دور زمانگ ءِ توکا، چونکہ پدا ملازمت ءِ توکا اتکا تو آ اندازی ءَ ایکٹیو نہ بوتا، لیکن آ بلوچستان ءِ کسیں جوانیں لکھاری ءَ، آ ہم اے رندا قومی اسمبلی ءِ کسیں چہ پنجگور ءَ امیدوار ایں اور آ ہم گوشی کہ ما ہم قسمت آزمائی کناں۔ تو ما آئی ءَ را جست کرتگ کہ تو بی این پی عوامی ءِ نیمگا کسیں الیکشن لڑے، تو آئی ءَ گوشتگ کہ من بحیثیت آزاد امیدوار الیکشن لڑگا آں۔ منی گوشگ ءِ مول و مراد اش انت کہ جماعت اسلامی ءِ ہم واجہ کسیں قاضی عبدالواحد صاحب چونکہ سے چار ماہ چہ ساری آئی ءَ را جماعت اسلامی ءِ نیمگ ءَ چہ ٹکٹ دئیگ بوتگ ءَ، تو پنجگور ءِ توکا سیاسی مردمانی کسیں یک لاٹے کسیں آ الیکشن ءَ لڑگ ءِ واستہ تیار بوگ ءَ انت، تو آؤکیں وقت ءَ کسیں آ گوشاں ما الیکشن ءَ کسیں بہر زوراں۔ تو تنی وقتی الیکشن چونکہ ہنو مروچی کہ ما اے ولاگ ءَ جوڑ کنگ ءَ ایں، مرچی نومبر ءِ 14 تاریخ ایں، تو نومبر ءِ 15 روچ بچتا اور دسمبر بچتا، جنوری بچتا اور فروری کہ استیں، تو پہ سمجھ کہ سے ماہ ءِ اندر اندر ءَ بازیں ادا بدلی باں، بازیں سیاسی پرشت و پروش باں اور چونکہ ہرچ پارٹی کہ استیں، آئی ءَ وتی مینیفیسٹو کہ استیں، آئی ءَ وتی ہما ٹارگٹ جوڑ کرتا کہ ما پنجگور ءَ آؤکیں وقتاں اے کہ استیں چیزاں وتی بنیاد جوڑ کناں، نو ما کہ استیں الیکشن لڑاں۔ تو آؤکیں وقت ءَ چونکہ زی بی این پی عوامی ءِ سروک واجہ اسد اللہ بلوچ کہ استیں چہ عمرہ ءِ ادائیگی ءَ چہ رند آ ہم پنجگور ءِ توکا اہتا اور کہ استیں پنجگور ءِ توکا ساڑی ایں اور نیشنل پارٹی ءِ صوبائی صدر واجہ رحمت صالح بلوچ کہ پنجگور ءِ سیاست ءِ توکا آئی ءِ یک بلاہیں کہ استیں یک رولے، یک بلاہیں کہ استیں آئی ءِ یک کردارے استیں پنجگور ءِ سیاست ءِ پرشت و پروش ءِ توکا یا کہ پنجگور ءِ سیاسی ماحول ءَ را گرم دئیگ ءِ حوالے ءَ اور گوستگیں ایم پی اے واجہ حاجی محمد اسلام صاحب ہم پنجگور ءِ توکا موجود ایں، واجہ کہ استیں چیئرمین شعیب صاحب ہم پنجگور ءِ توکا موجود ایں، واجہ پلین بلوچ ہم موجود ایں، واجہ کہ استیں ڈاکٹر ظفر اللہ کہ استیں صاحب ہم موجود ایں اور سردار ظفر اللہ گچکی صاحب ہم موجود ایں۔ اے پنجگور ءِ سیاسی مردمانی یک لاٹے کہ پنجگور ءِ سیاست ہمے مردمانی نام ءِ سر زانگ بیت تو پنجگور ءِ کہ استیں بی این پی مینگل ءِ کہ استیں مرکزی جوائنٹ سیکرٹری سابقہ، کہ ہنو آئی ءِ جوائنٹ سیکرٹری ایں واجہ میر نذیر احمد بلوچ۔ اے ہما مردماں کہ آئینی یک بلاہیں اثر رسوخے پنجگور ءِ سیاست ءِ توکا ہست ایں اور جمعیت علماء اسلام ءِ واجہ حافظ محمد اعظم صاحب اور حاجی عبدالعزیز صاحب، اے یک لاٹے سیاسی مردمانی کہ آ پنجگور ءِ توکا اہتگ و ساڑیاں، تو پنجگور ءِ سیاست کجان ٹائم ءَ کجان کہ استیں نیمگ ءَ شت کرت کن، آئی ءَ خیر ما شما دیما ڈسکس کناں اور من جہد کناں کہ پنجگور ءِ سیاسی ماحول ءِ سرا، پنجگور ءِ سیاسی پوزیشن و سچویشن ءِ سرا ما ہمک ہفتگ ءَ جہد کناں کہ ولاگے بکناں اور شمئے خدمت ءَ ساڑی بباں۔ اور مروچیگیں منی ولاگ تاں ہمدا کہ استیں ما آئی ءَ را آسر کناں۔ ولاگ ءِ آسر کنگ ءَ چہ ساری یک رندے پدا من گوں شما دزبندی کناں کہ منا سپورٹ بکنے۔ منی یوٹیوب چینل ءَ کہ استیں سبسکرائب کنگ و منی پیج ءَ فالو کنگ ءَ شمشکار مہ بے، تاکہ ما اے سیاسی ماحول ءِ اے گرما گرمی کہ بوگا ایں، اے گہما گہمی کہ سیاسی بوگا ایں، سیاسی پرشت و پروش کہ استیں آؤکیں روچانی توکا جوانیں رنگے ءَ پنجگور ءِ توکا شمارا نظر ءَ کئے۔ من جہد کناں کہ تیوگیں سچویشن ءَ، پولیٹیکل سچویشن ءَ شمارا کہ استیں پیش بداراں۔ مروچی کہ گوں ہمے دانکاں، گوں ہمے ولاگ ءَ ہمدا چہ من ءَ موکل بدئیت۔ اللہ ءِ باہوٹ۔